شنو كلامك انت سي خدمت مي بيشتم تھے مٹ خبر گوٹے جو رس بے آکی تھے مٹ خبر گوٹے جو رس بے آکی مالو کو بجم تو کے بش بے آکی تجیک ریو کسل ریوک دوبالوس تجیک ریو کسل ریوک دوبالوس کیسے گیلا تھم پھتے لش بے آکی مچنو مورے کے تھے آنشے پشی مچنو مورے کے تھے آنشے پشی مش شرمندہ نستن گش بے آکی معمولی ارو گوائکن میں ڈکوری معمولی ارو گوائکن میں ڈکوری اس منر چھوٹن لپے کھش بے آکی کیاک مدھے جو ہنوس جیک جگہ تھم کیاک مدھے جو ہنوس جیک جگہ تھم گامی گا ہے شکھر چپس بے آکی شوریا روٹ مک نے دے اکی مجا بے شوریا روٹ مک نے دے اکی مجا بے بس لاسٹ ہے ہنوس گمے پش بے اکی رات گمئی ہن ساکی کھیت ترم اشی ساتے گون چس